نبی علیہ السلام میرا بہنی پو مت آگا فرمائی کہ وہ سلور کلمی دی کہ وہ سڑے دعوائی نہ اللہ والا جواب ورکی او کپا بیماری کی چاہوئے لی بیمار شوئے لی بسر دی در شریع نور خطر کیوئے کی دیش مل نشم چرتا لکہ بیماری کی اکثر سڑے مری کلا روک جوڑے اس تمل شی سم دس نتا پی خوشی بیمار شوئے لی او دادوا دی بکیوئے لی رب العالمین وعدہ دادا چی اور دا تا در کارکیم نا دا جہنم لور نا دی بچکی لم تطعمه النار اور بے ونی خوری دلر اور بے نیشی کولی تازان تا دیس از غرا وانچا والا چی داغی پوجا اللہ تا پا اور بانی نیسی جی اور پاس من دشمن دی مخی تا دے من دا چولو پی ورطاگ دے اللہ تعالی با دا انسان دا دی سلور کلمو پوجا محفوظ و سایتی او آقا دیر آسانی و سرائی واو نیسوی تو معمولی بنتی خبر اخکارشی کو دا اللہ پنیز بنی غٹا دا لا الہ الا اللہ واللہ اکبر کلیچ انسان دوئی نا اللہ رب عزت جواب رکی چی لا الہ الا انا و انا اکبر سبحانہ پا غیر بل الہ نشتا زا پرشتے حقیقتا اللہ لوی اللہ وی بیچ بندو لا الہ الا اللہ وحده لا شریک لہ اللہ نا بغیر بل الہ نشتا دے وحده دے شریک نلری اللہ جواب رکھے جی لا الہ الا انا وحدی لا شریک لی بیچ بندو درم زلو لا الہ الا اللہ لہ الملک و لہ الحمد اللہ فرمائے لا الہ الا اللہ الا انا لی الملک و لی الحمد بس چی حمد زمان جی صلو رمضل جی بندو و جی لا الہ الا اللہ ولا حول ولا قوة الا باللہ اللہ فاق جواب رکی لا الہ الا انا ولا حول ولا قوة الا بی من قالهن فی مرضه لم تطعمهن نارو صحیح حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائے بیماری کی دا کلمہ عام وقت کی وایا اللہ جواب در کی در او پا بیماری کی جدیوی اللہ نور بدا تا بلکل خواتب ترانشی چی تاوسی زی تالا تکلیف در کی او دورنا اللہ حقا سوک بچکی چی مومنانی او داد ایمان کریمہ دا حقا سوک دورنا نشی بچکی دے چی دا کفر او دا شرک پا حالت کے لارشی پا دی کلماتو بتا تا اللہ گونا اونا مبکی دا جواب تو اس کٹ کا خود اللہ کر دے نصر دا غلفاز لا الہ الا اللہ اللہ اکبر لا الہ الا اللہ وحده لا شریک لہ لا الہ الا اللہ لہو الملک و لہو الحمد لا الہ الا اللہ ولا حول ولا قوة الا باللہ لا الہ الا اللہ دے تسلور کلمات اسا مرگرے دا عجیبہ پیدا دا ماویل دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ امت بانی میرا بانی منگا ما شمان اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم پلار منگتے چلون راکی پہ دی طریقہ بتا سو جن تیرا ہوئی بلكم غم خوار نارم الله يسبلكم غم